السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت وچ اڄ دی ہک کہاݨی نال۔ اے ہک حادثہ ہی آکھ سڳدے وے، سازش ہی آکھ سڳدے وے۔ میکوں سمجھ نہیں آندی کہ اس کہاݨی دا میں عنوان کے رکھاں۔ جی دوستو، اللہ پاک نے خونی رشتاں توں بعد جیڑھا سب توں عظیم رشتہ بݨائے، او دوستی دا بݨائے۔ دوستی ہک اللہ تعالیٰ دے طرفوں ہک نعمت ہے، اچھا دوست ہک نعمت ہے۔ تے وفا او دوست کریندا ہے جیڑھا نسلی تے اصلی ہووے، او وفا کریندا ہے۔ یاراں دے وچ ہݨ جیڑھے اڄ کل یار آندے پئن نا، او یاریاں نہیں رہیاں۔ تاریخ چا کے ݙیکھو، تہاکوں ایسے ایسے دوستیں دیاں کہاݨیاں ملسن کہ دوست اپݨے دوستاں دے اتے جان قربان کر ݙیندے۔ لیکن جیڑھے اڄ کل دے دوست ہن نا، اے یار مار زیادہ ہن۔ اچھے دوست ہن، بالکل ہن، لیکن جتھاں اچھے دوست ہن، اتھاں کجھ برے دوست وی ہوندن۔ میں اتھاں ݙو فرق رکھن انہاں دوستیاں دے وچ۔ ہک ہوندا ہے منافق دوست تے غدار دوست، جیڑھا کنڈ دے وچ وار کریندا ہے۔ جیویں کہ ہݨ تہاݙے سامݨے مثال ہے شاکر حجاݨے دی، اس خدا بخش چکراݨی نال غداری کیتی ہئی۔ خدا بخش گو جیجیاں ہئی، اوندا اپݨا کردار ہئی، لیکن او شاکر حجاݨے تے ٻہوں زیادہ اعتماد کریندا ہئی۔ اوندے اعتماد دا قتل کیتا ہے شاکر حجاݨے۔ جانوں اندھڑ اعتماد کریندا ہئی عثمان چانڈیے دے اتے، جیں اس کوں قتل کیتا ہئی، اوندے ٻئے ساتھیاں کوں قتل کیتا ہئی۔ وت اے ہݨ تازہ مثال ہے شاہد لنڈ دی کہ ایکوں وی اوندے دوست مارے عمر لنڈ، اس وی غداری کیتی ہے۔ ایویں بے شمار واقعات ہن جیڑھے دوستاں دی کنڈ دے وچ چھرا گھونپ ݙیندن۔ اے یار مار ہن تے غدار قسم دے لوگ ہن۔ کجھ دوست او ہوندن جیڑھے بے غیرت قسم دے ہوندن۔ اڄ آلی جیڑھی کہاݨی میں تہاکوں سݨیندا پیاں، اے ترے بے غیرت ترین دوستاں دی کہاݨی ہے۔ جی دوستو، اے واقعہ ہے ساہیوال دا۔ اے اسے مہینے دی ڳالھ ہے، 15-20 ݙیہاڑے پہلے دی ڳالھ ہے، کوئی پراݨی ڳالھ نہیں۔ ہک بندہ ساہیوال دا، جیکوں تھاݨہ لڳدا ہے کسووال، ہک اقبال ناں دا بندہ، اوندی ہݨ ترے دوست ہی ہن، ہک شفیق ہے، ہک منظور ہے، ہک غالباً ندیم۔ اے ترے اوندے یار ہن۔ 24 گھنٹے اٹھݨ ٻاہوݨ انہاں دا کٹھے ہوندا ہئی۔ ہݨ شادی تھیندی پئی ہے 6، 7، 8 تاریخ کوں۔ 6 تاریخ کوں مہندی، 7 تاریخ کوں رخصتی تے 8 تاریخ کوں ولیمہ۔ ولیمے آلے ݙیہاڑ اے دوست اقبال کوں آہدے پئن کہ یار ایویں ہے بھئی، ہݨ شادی توں فوراً بعد توں ساݙی دعوت قبول کریسیں، تیݙی اساں دعوت کریندے پئے ہیں، تریہے دوست رل کے تے تیں بھابھی دے نال ساݙے کول آوݨا ہے، دعوت کھاوݨی ہے۔ اس آکھیا ٹھیک ہے، بھئی میݙے جو دوست ہن دعوت کریندے پئن، کوئی مسئلہ ہی کونی۔ ولیمے دے ݙوجھی ݙیہاڑ انہیں اس کوں فون کیتا بھئی آ، دعوت دا پروگرام ہے، اتھاں ندیم دے گھر آ ونڄ۔ ٹھیک ہے جی۔ اس اپݨی بیگم کوں نال لائے، بیگم کوں نال لا کے تے اتھاں پہنچ ڳئے بھئی دعوت ہے۔ اتھاں کھاݨا وغیرہ کھادا نے، گپ شپ لائی نے، سارا ہک ٻئے نال تعارف تھیے۔ اقبال آکھیا، یار ایویں ہے بھئی میکوں ہݨ اجازت ݙیو، جو ہݨ میں ونڄݨا ہے اپݨے سسرال۔ سسرال ویساں تے اتھاں وی میݙی دعوت ہے، اڄ میں ہݨ اتھاں وینداں۔ انہاں آکھیا، ایویں ہے بھئی، لڳا ونڄیں، کوئی مسئلہ نہیں کونی، تیݙے واسطے ہک چھوٹا جیہا سرپرائز اساں رکھا ہے۔ اس وقت خوش تھی ڳئے بھئی چلو دوست ہن میݙے، دعوت ہی کیتی نے تے سرپرائز ہی ݙیندے پئن۔ اس آکھیا، ݙیو سرپرائز۔ انہاں آکھیا، نہیں، اتھاں اساں بھابھی دے سامݨے تیکوں سرپرائز نہ ݙیندے، تے اے نال ہی دیرہ ہے، اتھے دیرے تے ڄلنا، تیکوں تاں سرپرائز ݙیندے ہیں اساں۔ اعتماد کر ڳئے، دوست ہن، لیکن اس کوں اے پتہ نہیں کہ بے غیرت دوست ہن۔ او اس کوں اپݨے دیرے تے گھن ڳئے ندیم۔ ہاں بھئی، ڄل کمرے چ۔ او کمرے چ ڳئے، انہاں ٻاہروں کنڈی لا ݙتی ہے۔ کنڈی لا کے تے او آکھے، یار دروازہ کھولو، میکوں کیوں بند کر ݙتا وے؟ انہاں آکھیا، یار سرپرائز بݨدا پئے، صبر تاں کر، جیڑھے سرپرائز تیار تھی ویسی تیکوں اساں کڈھ چھوڑیسوں۔ او ہݨ اتھاں ڈھک ݙتا نے۔ انہاں تریہاں دوستاں واپس ندیم دے مکان تے آ کے اس دی دلہن نال زیادتی شروع کر ݙتی ہے۔ دوستو، تساں ݙسو، کیا اے بے غیرت پوݨا نہیں؟ اس توں وݙی بے غیرتی کیڑھی ہو سڳدی ہے کہ ہک دوست اعتماد کریندا پئے، اس دی بیوی نال جیڑھا نا تساں زیادتی کریندے پئے وے۔ زیادتی کر گھدی نے۔ اس توں بعد ندیم اپݨے نوکر کوں فون کیتے دیرے تے، بھئی اقبال دے اڳوں اساں کنڈا ݙے آئے ہیں، کنڈی او کھول ݙے۔ او کنڈی کھولی ہے تے ٻاہر نہ کوئی دوست ہے تے نہ کچھ ہے۔ اتھوں واپس مکان تے آئے جتھاں دعوت ہے۔ جیڑھے کمرے چ ڳئے تاں اس دی بیوی بری حالت وچ ہئی، حالت غیر دے وچ او تلے زمین تے ڈٹھی پئی ہئی۔ اس کوں سنبھالس، فوراً اس کوں ہسپتال گھن ڳئے۔ اس توں بعد جیڑھا ہے تاں 15 تے کال کیتی، پولیس ہی آ ڳئی ہے۔ ہݨ ݙو دوست گرفتار تھی ڳئے تے ہک اڄے فرار ہے۔ ہݨ پولیس آلا آکھے بھئی بظاہر تاں کوئی نہیں سمجھ لڳدی پئی بھئی ݙیکھݨ کوئی زیادتی تھئی ہے یا نہیں تھئی، تے DNA report آسی تے وت پتہ لڳسی۔ بہرحال پولیس آلا FIR درج کر گھدی ہے، ݙو درندے نپے ڳئے، ہک اڄے فرار ہے۔ اے جئیں درندے، یقین کرو، کہیں رعایت دا مستحق نہیں۔ اے جئیں درندے کوں تاں یقین کرو بھئی مار ݙیوݨا چاہیدا ہے۔ اے دوستی دے ناں دے اتے دھٻن۔ دوستاں دے ایہے کردار ہوندن۔ پچھاں تاریخ چا کے ݙیکھو، دوستاں تاں دوستاں دے اتے جاناں قربان کر ݙتیاں۔ جیڑھے میں تہاکوں شروع دے وچ ݙس ڳیاں، او جیڑھے دوست ہن، منافق دوست ہن، یار مار دوست ہن، لیکن عزت دا برا او وی نہن منگدے۔ شاکر حجاݨے کوں ݙیکھ گھنو، عمر لنڈ کوں ݙیکھ گھنو، عثمان چانڈیے کوں ݙیکھ گھنو، اے منافق ہن، لیکن عزت دے دشمن اے وی کون ہن۔ اے تاں او بے غیرت ہن جیڑھے ڈائریکٹ عزت دے دشمن ہن۔ ہݨ اقبال آہدے کہ میݙی انہاں نال کوئی دشمنی کونی، میݙی انہاں نال کوئی زیادتی کونی، کٹھے اٹھیچݨ ٻاہوݨ آئی۔ اقبال تاں یار تہاݙے نال کوئی برا تاں نہیں کیتا، اس تاں تہاݙے گھر دور بری نگاہ نہیں رکھی، تساں کیوں رکھی ہے؟ کیا تساں دوستی دے قابل ہیوے؟ دوستی دے قابل ہی نہیں وے، یقین کرو۔ دوستو، اڄ کل جیڑھا دوست بݨاؤ، سوچ سمجھ کے بݨاؤ، ہر ایرے غیرے کوں دوست نہ بݨاؤ۔ وت ویلے کویلے انہاں دوست کوں بندہ ازمائیندا راہوے، ݙیکھݨ بھئی دوستی دے اے معیار تے ہے وی صحیح یا نہیں۔ تے دوستو، جیڑھی میری اڄ کل والی نصیحت ہیوے، او اے ہیوے کہ دوستی رکھو، گھر توں ٻاہر رکھو۔ گھر تک کݙاہیں دوست کوں نہ آوݨ ݙیو، اوندی اپروچ تہاݙے گھر تک نہ ہووے، نہ تساں کہیں دوست دے گھر تک ونڄو۔ ٻاہر گھومو پھرو، کوئی مسئلہ کونی، لیکن کہیں کوں اپݨے در تے نہ آوݨ ݙیو۔ ایہو جئیں لوگ غداری کر ویندن، ایہو جہے لوگ بے غیرتی کر ویندن۔ اس توں وݙی بے غیرتی کیڑھی ہوندی ہے یار؟ اس دا تصور کرو دلہن دا، جیندی ہک ݙیہاڑ پہلے شادی تھئی ہے، تے ݙوجھی ݙیہاڑ ترے درندے اوندی عزت تار تار کریندے پن۔ کیا او رعایت دے مستحق ہن؟ اوندے خاوند تے کے گزری ہوسی کہ میرے دوست کے جئے؟ اوندی بیوی اوکوں نہ آکھسی بھئی تیرے اے دوست کے جئے ہن؟ اے دوست دے روپ وچ تاں درندے ہن۔ کیا اے درندے نہ ہن؟ اوں ٻچی دے والدین تے کے گزرسی؟ او کے سوچیسن، یار ساݙے داماد دے جیڑھے دوست ہن او ایہو جئے ہن۔ پتہ نہیں انہاں اڳے کتنیاں ایسیاں وارداتاں کیتیاں ہوسن۔ کݙاں وی کوئی معمولی ہک وی تساں کوئی غلطی ݙیکھو، فوراً ہوشیار تھی ونڄو۔ اے ہنٹ ہوندا ہے، اشارہ ہوندا ہے سمجھݨ دا۔ قدرت اشارے ݙیندی ہے، ہنٹ ݙیندی ہے، لیکن اساں لوگ ٻجھدے نہیں۔ اللہ پاک ایجھیں غداراں کول، ایجھیں بے غیرت دشمن کوں اللہ پاک ہر مسلمان کوں محفوظ رکھے۔ اللہ پاک ہر دھی بھیݨ دی عزت محفوظ رکھے۔ ایجھیں درنداں کول اللہ پاک بچاوے۔ تے اللہ پاک ایجھیں درنداں کوں کوئی قرار واقعی سزا ݙیوے۔ جیڑھے ساݙے بھٹکے ہوئے جوان ہن، اللہ پاک انہاں کوں صراط مستقیم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ دوستو، اساں تاں صرف یہ دعا کر سڳدے ہیں۔ انتہائی افسوس لڳا ہے دوستو اس ݙیکھ کے۔ کل وت ملسوں انشاءاللہ کہیں نویں کہاݨی دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔